چیئرمین جوائنٹ چیفس آف سروسز چیفس ءِ نیمگ ءَ چہ راج ءَ عید الفطر ءِ مراد بات پیش کنگ بیتا۔ I S P R ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءَ گوشگ بیتا، عید الفطر رمضان ءِ گڈسرا اتحاد، ہمدردی، شکر گزاری ءِ علامتے۔ جوانیں افسرانی واستہ عید وتی کہول ءَ چہ دور قوم ءِ دیمپانی کنگ ءَ گوزی۔ I S P R ءِ بیان ءِ ردا فوجی جوان خاندان ءَ چہ دور امن، وشحالی ءُ ہم آہنگی ءِ فروغ دیگ ءِ واستہ کوشست کناں۔ I S P R ءِ ردا اے روچ قومی ہیروز ءِ بے مثال بہادری، عزم ءِ سرا غور کنگ لوٹی، سپاہیانی قربانی ءُ آہانی کہولانی کمک کنگ عید ءِ موہ ءَ یکجہتی ءُ محبت ءَ درشان کن۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، عید الفطر وشی، شکر گزاری، اخوت ءُ ہمدردی ءِ درس داں۔ راج ءَ عید الفطر ءِ مراد بات ءِ کلوہ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ رمضان ءِ تربیت ءَ زندگی ءَ برجاہ کنگ ہژدری یے۔ عید الفطر ءِ روچ ءَ اخوت، ہمدردی، شکر گزاری ءُ وشی ءِ درس داں۔ پاکستان ءِ دری ءُ تہی خطرات ءِ دیمپانی ءَ مارا یکجا بوگی ایں۔ شہباز شریف ءَ گوشتگ، معاشی مھکمی ءُ قومی یکجہتی مئے درستانی ذمہ واری ایں۔ حکومت اقتصادی بحالی ءُ امن ءُ امان ءِ واستہ کوشست کنگ ءَ ایں۔ پاکستان ناشرکارانی ہلاپ جنگ کنگ ءَ ایں۔ پاک فوج ءِ شہداء ءِ قربانی ءَ خراج عقیدت پیش کنیں۔ صدر مملکت ءِ نیمگ ءَ چہ تیوگیں راج ءَ عید الفطر ءِ مراد بات دیگ بیتگ۔ آصف علی زرداری ءَ گوشتگ، اے روچ رمضان ءِ برکت، عبادت ءُ تقوی ءِ سفر ءَ پد نصیب بی۔ عید الفطر اللہ تعالی ءِ نیمگ ءَ چہ عالم اسلام ءِ واستہ یک ٹیکی۔ مارا وت ماں وتی بھائی چارہ ءَ فروغ دیگی، دانکہ مئے ملک یک مضبوط ءُ وشحال ریاستے جوڑ بہ بی۔ عید الفطر ءِ موہ ءَ اہل مقبوضہ جموں ءُ کشمیر ءِ واستہ ہم دعا گو آں۔ اللہ تعالی آہاں زوت آزادی عید نصیب بکاں۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم عید الفطر جوش ءُ جذبہ ءَ گوں منائینگ بیگ ءَ ایں۔ مسیت، عیدگاہ ءُ تفریح گاہ مزنیں کچ ءَ مردم جم بیتگاں۔ جتائیں دمگاں سیکیورٹی ءِ ترندیں انتظام کنگ بیتگ۔ پولیس، ایف سی ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہ تعینات کنگ بیتگاں، دانکہ مہلوک ءَ ناوشگوار ویل ءَ چہ محفوظ کنگ بہ بیت۔ داخلی ءُ خارجی راہ ءِ سرا چیکنگ ترند کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ صوبائی وزراء اراکین قومی صوبائی اسمبلی گند ءُ نند کتگ۔ پارلیمنٹیرینز ءُ اعلی حکام ءَ سر وزیر ءَ عید ءِ مراد بات داتگ۔ سر وزیر بلوچستان چہ نماز عید ءَ پد جتائیں شعبہ ہائے زندگی ءَ چہ سیادی داروکیں مردم ءَ چہ گند ءُ نند کتگ۔ عوامی نمائندہ ءُ معززین ءَ صوبہ ءِ دیمروی ءُ وشحالی ءِ واستہ نیک واہشات درشان کتگ۔ سر وزیر بلوچستان ءَ درستیں مہمان ءِ منت گپتگ۔ میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ عید وشی، یکجہتی ءُ باہمی محبت ءِ بہر ءُ بانگ کنگ ءِ روچے۔ عوامی ہزمت ءُ دیمروی ءِ واستہ کار کنگی، بلوچستان ءِ دیمروی ءِ واستہ ہمک طبقہ ءَ وتی کرد ادا کنگی۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ درستیں پاکستانی ءُ اہل اسلام ءَ عید الفطر ءِ دلی مراد بات دیاں۔ عید ءِ موہ ءَ وطن عزیز ءُ عوام ءِ تحفظ ءِ واستہ جان ءِ نذرانہ پیش کنوکیں شہدا، فوج، ایف سی، پولیس ءُ لیویز ءِ ورناں خراج تحسین پیش کناں۔ سیکیورٹی فورسز ءِ غازی مروچی عید ءِ روچ ءَ ہم پاکستان ءِ دور دراجیں دمگاں فرائض انجام دیگ ءَ دزگٹاں۔ اے پرمسرت موہ ءَ اللہ تعالی ءَ چہ وطن عزیز ءِ سلامتی، دیمروی، بھائی چارہ ءُ امن ءِ واستہ دعا گو آں۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی ءَ عید الفطر ءِ موہ ءَ عدلیہ، قانونی برادری ءُ مہلوک ءَ عید ءِ مراد بات پیش کتگ۔ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ، عید الفطر رمضان المبارک ءِ مقدس ماہ ءَ پد مسلمانانی واستہ ہمدردی، رواداری، یکجہتی ءِ یات دنت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ما قانون ءِ حکمرانی ءَ برجاہ داریں ءُ عزم ءَ درشان کنیں کہ عید درستیں راج ءِ واستہ وشی ءِ سبب جوڑ بہ بئے۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی جاور ہالانی پیش نظر عید الفطر ءِ موہ ءَ کوئٹہ ءِ جتائیں سیل ءُ سوادی جاہاں سیل کنوکانی سرا بندش جتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ آفس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا ہنہ اڑو، کرخسہ ءُ شاہ آبان ءَ ہوار اے دگہ سوادی جاہانی سرا مہلوک ءِ روگ ءِ اجازت نیست، جبکہ شہر ءَ ساری ءَ چہ دفعہ 144 نافذ ایں۔ جمہوری وطن پارٹی ءِ عہدیدارانی نیمگ ءَ چہ بلوچستان ءِ ہستیں جاور ہالانی سر ءَ کوئٹہ پریس کلب ءَ ہنگامی پریس کانفرنس برجم دارگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءِ نیمگ ءَ چہ روڈ داں کوئٹہ لانگ مارچ ءِ پلہ مرزی درشان کنان ءَ آہاں گوشتگ کہ 2006 ءِ تاریخ دوبر دہرائینگ بوگ ءَ، ایشی ءِ آسر آیوکیں پدریچ گندیت۔ بانی پی ٹی I ءِ سیمی عید ءَ کہ اڈیالہ جیل ءَ گوازینگ ءَ، اڈیالہ جیل ءِ مرکزی جامع مسیت ءَ نماز عید ادا کنگ بیتگ، بلے سیکورٹی وجوہات ءِ سبب ءَ بانی پی ٹی I ءَ نماز عید ادا نہ کتگ۔ اڈیالہ جیل ءَ نماز عید قیدیاں ءُ جیل افسراں بہر زرتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار اپریل ءِ سیمی ہفتگ ءَ بنگلہ دیش ءَ تر ءُ تاب کنت۔ 2012 ءَ پد پاکستانی دری کارانی وزیر ءِ اولی تر ءُ تاب کنت ءُ دومی نیمگ ءَ رابطہانی دیمروی ءِ سرا غور فکر کنگ بیت۔ زانگ بہ بیت، حنا ربانی کھر بنگلہ دیش ءَ تر ءُ تاب کنوکیں اولی دری کارانی وزیر بوتگ۔ ہمک سال ءِ وڑا اے سال ءَ ہم بلدیہ ٹاؤن ءَ کم آمدنی والا کہولاں عید ءِ وشی ءَ شریک کنگ ءَ۔ رکن صوبائی اسمبلی سندھ آصف کھوسہ ءِ نیمگ ءَ چہ عید ءِ موہ ءَ ضرورت مندیں زھگانی واستہ تیاریں پوشاک دیگ بیتگ۔ اے پوشاک پہ عید ءِ وشی ءَ درستاں ہوار کنگ ءِ واستہ بہر ءُ بانگ کنگ بیتگ اَنت۔ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ چیئرمین خالد مقبول صدیقی ءِ گوشگ اِنت، گوستگیں یک سال ءَ چہ کراچی شہر ءِ ظلم ءِ دام ءَ کپتگ اَنت۔ خالد مقبول صدیقی ءَ گوشتگ، ڈوز ءُ ڈمپر مافیا دوئیں درملکی اَنت، ایشانی گرودار کنوک کس نیست۔ آئی ءَ سندھ سرکار ءَ چہ جست کتگ کہ ایشانی دیما سرکار پرچا بے سوب اِنت۔